السلام علیکم، کیا حال ہے مارکا؟ ٹھیک ٹھاک؟ تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل بلوچ بھرا تے میں ہاں تہاݙا میزبان مجید اختر۔ ایں ٹائم اساں آئے کھڑے ہیں وستی کلر علی دے وچ تے اتھاں ایں رودھ کوہی نے ٻہوں زیادہ تباہی مار ݙتی ہے۔ اے تباہی دے مناظر اے کیمرہ مین تہاکوں ݙکھیسی۔ اتھاں اے ݙیکھو، نہ کوئی گھر بچا پئے، نہ کوئی چار دیواری، نہ کوئی کمرے تے نہ کجھ۔ ایون کہ اے ݙوجھی سائیڈ دے توں جیڑھلے تساں ݙیکھسو نا، ایݙو ݙکھاوا۔ اے ایں سائیڈ تے جیڑھلے تساں ݙیکھسو، اتھاں نشان تک وی نہیں ول بچے کہ اتھاں کوئی گھر ہن، کوئی مکان ہن۔ بالکل آ کنے اتھاں اے سارا دا سارا ایں تل بݨا سٹے، ایں رودھ کوہی نے۔ تے اے اڄ ساݙی نوجوانیں دی ہک ٹیم ایشو they شروع کنے، 14 اگست کنے جݙݨ وی اے فلڈ آئے، انہیں ݙیہاڑیاں کنے اے فلاحی کم کریندے ودن، شودے لوکیں دی امداد ودے کریندن سئیں۔ اے جیڑھی اے اندر لیے ہݨ ݙیہدے پئے ہو تساں، اے ڳلی ہے، ایں ڳلی دے وچ اے رودھ کوہی ساری دی ساری اے اتھائیں آندی رہ ڳئی ہے۔ اے سارا دا سارا منڈھو گزردا اتھاں رہ ڳئے، اے سارا دا سارا پاݨی۔ اے ہے سئیں، ہاں، اتھوں the position. مزید اے اتھوں دے ہن بستی کرل دے مقامی لوک کھڑن تھے، انہیں کنے پچھدے ہیں۔ السلام علیکم۔ جی سئیں۔ جی سئیں، پاݨی سئیں ݙہو کے آندا رہ ڳئے۔ ٹھیک ہے۔ بس سئیں ݙہو گزردا رہ ڳئے، ٻہوں وݙا پاݨی آئی۔ ٹھیک ہے۔ تقریباً 10 فٹ دا اتنا اتنا پاݨی، ݙیکھو تے نشان لڳے ہن پاݨی دے۔ جی، جی، کندھے دے نشان بالکل ݙسݨے پئے۔ سارے ایک مکان آئے، سارے ڈھہہ ڳئے، میݙا مکان آئے سئیں۔ صحیح۔ چار دیواری آئی۔ ٹھیک ہے۔ بس سئیں، اے سارے سامان سارا لڑھ ڳئے سارا۔ صحیح۔ بس امداد واسطے کوئی بندہ نہیں آیا اتھاں۔ حکومت دا کوئی نمائندہ آیا ہووے؟ بندہ نہیں آیا سئیں، واحد بندے تساں جیڑھے اڄ آندے پئے۔ اتھاں انفرادی طور تے وی اتھاں کوئی نہیں آیا؟ کوئی نہیں آیا سئیں اڄݨ تک ساݙے کولوں۔ اے یار، اے مارکا، ایک اے چیز، جیڑھی وی وستی اچ اساں اتھاں ڳئے ہیں، جیڑھی وی وستی اچ ڳئے ہیں، چاہے او وستی للاݨی ہئی، چاہے او دوانی ہئی، عیساݨی ہئی، نہ تے اتھاں کوئی میڈیا دا کوئی بندہ انہاں دے کولوں پہنچے تے نہ اتھاں جیڑھے وستیاں بچ ڳئن نال نال آلیاں، جیویں نقصان کونی تھیا یا ٻیاں کوٹ کسراݨی تھی ڳئی، وݙا شہر ہے یار کوٹ کسراݨی دا۔ ایویں آکھوں جا اے بودو والے ہن، اے وی لیٹ تھی کنے، اے وی ہݨ آئے کھڑن اتھاں۔ تے باقی جیڑھے لوگ بچ ڳئن یار، اے تساں لوگ آؤ، اے اتھاں دے ساݙے اپݨے لوکل ہن، مقامی لوگ ہن، آؤ انہیں دی آ کنے ہیلپ کرو۔ باقی گورنمنٹ دا کوئی بندہ، کوئی اے سی، کوئی کوئی بندہ کائنی آیا۔ کوئی گورنمنٹ دے کوئی بالکل کوئی نہیں آیا۔ کوئی نہیں آیا۔ کوئی نہیں آیا۔ تے اے مقامی پٹواری کون ہے اتھوں دا؟ اوندی کوئی اکبر خان۔ اچھا۔ جی۔ اوندے کوئی ذمے لڳا ہوئے، کوئی اوکوں تساں کوئی نہیں۔ ساݙے کول کوئی نہیں پہنتا۔ اپݨی تے جو کیتے تے کیتے، ساݙے کول نہیں پہنتا۔ ساݙے کولوں کشے کوئی نہیں پہنتا۔ تہاݙے کولوں کشے نہیں آیا۔ اے سی صاحب یا جیڑھی وی تحصیل دی انتظامیہ ہے، ضلعی انتظامیہ ہے، یا ایم این اے ہن، ایم پی اے ہن، چیئرمین ہن، یار انہیں سارے کل آئے سئیں خواجہ شیراز۔ اچھا، خواجہ شیراز۔ شیراز بالکل خاموش تھی کنے ہٹیا ڳئے پچھتے، اوں کوئی ڳالھ تک وی نہیں کیتی۔ اچھا۔ میں کوئی تہاݙی امداد کریساں یا تہاݙا کوئی رپورٹ پچھیساں، کوئی کائے نہیں، بالکل اتھاں ہی گݙی گڑھی رہ ڳئی، گݙی لاہے کنے اتنے تک آئے۔ آیا جو بالکل خاموش تھی کے ولا پچھتے ولیا ڳئے۔ اوں کوئی ڳالھ نہیں کہ میں تہاݙی کیا امداد کریساں یا تہاݙی رپورٹ پچھیساں۔ صحیح ہے۔ مناظر سئیں، سارا ڈرین تے ݙٹھی ونڄو، سارا تباہی مچی لاتھی اڳوں جیڑھے مکان۔ جی، جی، اے۔ نا، جی۔ ساکوں ہݨ چاہیدے بن، حفاظتی بن جیڑھا ٹوٹے سارا ولا ٻدھ ݙیون ساکوں، نہ تاں ساݙا روٹی پاݨی روزی سب شے بند ہے اتھاں۔ اے سارے گھراں دے وچوں لنگھدی کھڑی ہے۔ ہک سارا ایسی، جتھے رودھ کوہی بند، سارا وسائل انہاں تے کھڑے، سارا زمیندارا یکا انہاں تے۔ اساں ہک کنی تے ٻیٹھے، ہک بنیاد دی کنی دے اتے۔ ساݙے ٻال اندروں پئن تھے، ٻال۔ سارا زمیندار دی اساں کنی تے ٻیٹھے، ہک کنی دے اتے۔ 10 فٹ پاݨی چلدا پئے، ساݙے واسطے کوئی رستہ بند تھی ڳئے، ساݙے مال مردن، ساݙے ٻال مردن۔ زمیندار دی کنی تے ٻیٹھے، سارا مال۔ اساں مال کوں کیا سر بھوں ویندے، اے ڳالھ، اے تہاݙے سامݨے دی ڳالھ ہے۔ اساں مال کوں کیا کروں، ٻالاں کوں کیا ݙیوں اساں؟ اے مارکا سارا اے اتھوں دے جیڑھے لوگ ہن نا، اے ہن زیادہ تر کاشتکار لوگ ہن، مال جانور رکھݨ والے ہن، زمیندار ہے انہیں لوگوں دا۔ بس۔ انہیں دا جیڑھا حکومت کنے ایں ٹائم فی الفور مطالبہ ہے، او شہر پناہ تھوک ٻدھ کنے ݙتا ونڄے۔ جیڑھا ڈیم ہے نا، سپر ہے یا کوئی جیہاں کوئی پکا راہ کر ݙیون۔ تاکہ آئندہ کوئی وی ایسی آفت آندی ہے تاں تساں کنے محفوظ رہے۔ یار، ایک چھوٹا جیہا مطالبہ ہے انہیں لوگوں دا۔ بس ملے کو آکھ، اے ساݙی اعلیٰ جتنے وی ٻیٹھن، اعلیٰ کار ٻیٹھن، تحصیل دی انتظامیہ، میں ولا ولا آکھساں، ضلعی انتظامیہ ہے، تحصیل دی انتظامیہ ہے، ایم این اے، ایم پی اے، یار انہیں لوگوں دی امداد کوں پہنچو، تاکہ اے لوگ، انہیں لوگوں دا ایں چیز دے توں اعتماد بحال ودھا رہے کہ اساں وی ایں تحصیل تونسے دے، ضلع ڈیرہ غازی خان دے، جنوبی پنجاب دے رہݨ والے ہیں اور اساں پاکستان دے ہیں۔ بس، باقی انشاءاللہ جیڑھا تھوڑا بہت راشن ہے، او تقسیم تھیندا پئے، او تک مزید او جو لکھیندے ہیں۔ راشن دا مسئلہ کائنی، ساݙا مسئلہ ایہو ہے۔ اے ہݨ مارکا، اے مقامی لوکیں دے تو جیڑھے ہن تحفظات، اظہار خیال او اپݨا کریندے پئے ہن، ݙسیندے پئے ہن، او انہیں دے جیڑھے اپݨے مسئلے مسائل ہن۔ اے ولا دوبارہ اے اساں اپݨا اوں رکشے دے اتوں آ ڳئے ہیں۔ اے جیڑھا اے امدادی سامان ہا، اے راشن دی صورت دے وچ اے اتھاں ہݨ تقسیم تھیندا پئے۔ اے لسٹ ہے پئی انہیں لوگوں دے کولوں، اے اپݨا سارے اپݨے جیڑھے ہن۔ ہاں، تے نال، ٹھیک ہے، اے نال میڈیکل کیمپ وی لڳا پئے اتھاں مقامی لوگوں دے واسطے، تاکہ جیڑھا اے ہے گیسٹرو یا ٻئی بیماری ایں طوفان دے بعد آئی ہے، ایں تباہی دے بعد، اتھاں وی اساں ہیلپ کرویندے پئے۔ باقی اے سامان ہے سئیں سارا۔ اے جھوک بودو دا نوجوانیں دی ٻہوں وݙی کاوش ہے سئیں۔ اے سارا دا سارا اے سامان اتھاں جیڑھا اے تقسیم ضرورت ہے، اے دوائی دے حوالے نال۔ اے دوائیاں وی اے رکشے دے اتوں ہن پیاں۔ اے انہاں کوں اساں اے ݙیندے پئے ہیں نال نال، تاکہ کہیں وی قسم دی کوئی بیماری وغیرہ ہے تے اوکوں بچایا ونڄے۔ تے اتھاں ہی ہݨ اے تقسیم تھیندا پئے راشن۔ جی جی، مزید سئیں، اے ساݙے جیڑھے جھوک بودو دے ٻہوں وݙے ایکٹیوسٹ ہن، ماسٹر ارشاد صاحب ساݙے استاد محترم ہن، تے نال اپݨا ماسٹر شاہد اقبال صاحب حسانی، اے وی ساݙے نال ہن۔ او انہیں کنے مزید پچھدے ہیں۔ سر جی، اے جیڑھی تساں اے امداد ہے یا اے ڈونیشن ہے ساری کریندے ودے ہو، اے ایندے پہ جیڑھا پیسہ ہے یا اے چیزاں ہن، اے اپݨی مدد آپ دے تحت ہن یا کوئی گورنمنٹ دا اتوں ہے؟ نہیں، اپݨی مدد آپ دے تحت ہن۔ اے سارے نوجواناں دے چندے ہن۔ جی۔ چندہ کر کے گھن ہن۔ ساݙی کوشش اے ہے، تہاݙے سامݨے اساں ناں لکھ کے ورتیندے کھڑے ہیں۔ ٹھیک ہے۔ تے انشاءاللہ مزید ہی جتنا ساکوں تھیندا رہسی اساں کوشش کروں۔ اے ساݙی اپݨی جھوک بودو دے سارے نوجوان ہن سارے۔ صحیح۔ انشاءاللہ ساݙی مزید ہی کوشش اگر تھی آئی اساں اتھوں مزید ہی انہاں دے مکانات دے اساں کوئی انشاءاللہ کوشش کروں۔ انشاءاللہ۔ ٹھیک ہے سئیں، اے انہیں لوگاں دا آکھݨ ہے کہ مخیر حضرات دی اے ٹوٹل جیڑھی ہے نا سئیں امداد ہے، اے انہاں دے نال اے نوجوان ساتھی ہن جیڑھے اے سارے دے سارے کوئی چلائی پئن۔ اگر مزید وی اگر کوئی وی مخیر حضرات اے اتھاں امداد ݙیوݨ چاہندن، چاہے او نقدی دی صورت وچ ہے یا او کچا بستہ ہے یا او پکا پکایا راشن ݙیوݨ چاہندن، تے او اے جھوک بودو دی عوام نال رابطہ کرن، جیڑھے نوجوان ہن، اے انہاں، صحیح ہے۔ اگر سئیں اے جتنے وی ساݙے ٻئے مخیر حضرات ہن جیڑھے اے ساݙے ویڈیو ݙیہدے پئن، اے ویڈیو کوں یار زیادہ کے زیادہ شیئر کرو، تاکہ اے جیڑھی ساݙی ویڈیو ہے، اے ہر اوں مخیر حضرات تئیں ونڄے جیڑھے اتھاں ہیلپ کرݨ چاہندن انہیں لوگاں دی۔ تے اوندے نال اے ہے کہ اگر او نقدی دی صورت وچ ݙیوݨ چاہندن یا ایزی لوڈ، ایزی پیسہ کرݨ چاہندن، او شاہد اقبال the number وی ہے پیا، میں یوٹیوب دے اتوں چاڑھ ݙیساں۔ تے نال ماسٹر ارشاد صاحب دا وی، منور خورشید دا وی نمبر، حافظ صمد صاحب دا وی، انہیں ساریاں دے نمبر وی تہاکوں ݙے ݙیسوں۔ اے ساݙی ویڈیو کوں زیادہ کے زیادہ شیئر کرو یار، تاکہ اے امداد دا سلسلہ حضرات تک ساریاں ڳالھیں پہنچن اور نمبر پہنچن، زیادہ کے زیادہ ساکوں خیرات ملے، اساں زیادہ کے زیادہ مستحق لوکاں تک پہنچا سڳوں۔ پہنچاؤں۔ اے انہاں دے خیالات ہن سئیں، اے جیڑھے تساں سݨین۔ ٹھیک ہے سئیں، السلام علیکم۔